قصور ہے۔ سارا تیݙا قصور ہے۔ ساݙی ماں نال توں ایہاں زیادتیاں کریندا ہیں۔ رانا صاحب، اس جیلے ساݙی ماں نال شادی کیتی ہئی، اس پسند دی شادی کیتی ہئی۔ اس ساݙی ماں نوں آکھیا، جیلے میں دولہا بݨ کے کمرے چ آواں، ݙو ڳالھاں کریں۔ ہک ڳالھ او کریں جیڑھی مینوں چنڳی لڳے، تے ݙوجھی او کریں جیڑھی تے میݙے کپڑیاں نوں بھا لڳ ونڄے۔ اے جناب جیویں ڳبھرو بݨ کے کمرے چ وڑے، اساݙی ماں ݙٹھے، اس آکھے، حال ووئے میݙی زندگی۔ اس آکھے، اے ڳالھ تے ہے چنڳی، تے ݙوجھی اڳوں ولا کے ساݙی ماں ایکوں آکھے، ایہا جئی زندگی تے لعنت اچھے۔ اے کمیٹی والے نوں ݙے ہݨ۔ پچھساں حال ہس۔ پترے، مہربانی کریا۔ انہیں کرینے آں۔ اس دا 9 مئی ناں ݙینے آں، ݙیکھ متاں جاڳ پووے۔ ہاں۔ پنجاب پولیس، سر کتھے ودے ہو؟ کتھے تشریف لاؤ۔ اے توں مر ڳیا ہیں کہ توں جنت جا وڑے۔ اے اگر جنت جا ڳیا تاں حوراں اتے ٻیٹھیاں۔ اتے حور ٻیٹھی ہے تے اتے سور ٻیٹھے۔ سور میرے گاٹے ہوندی، میں مردا ہی نہ۔ میں